سائين انگريزن ڪمال ڪري ڇڏيو آهي. ڍول فقير جي هٿ ۾ هڪ تارو ڏسي انهن بندوق ٺاهيو. مائي ڀاڳي جي هٿ ڏسي ڪنن ۾ انهن فون ٺاهيو. وري اسان جي ٻاراڙي جي اڱڻ تي اڱڻ ۾ ڪاٺيڪ لڳل هوندي آهي، ڪنهن ۾ چوري ٽنگل هوندو آهي، ڪنهن ۾ جڳ ٽنگل هوندو آهي، ڪنهن ۾ گلاس، ڪنهن ۾ ديڳڙو، اهو ڏسي وري انهن انگريزن ٽانور ٺاهيو. وري ٿورو انگريز اڳيان ويو، ڏٺائين هڪڙو اٺ هو چري پيو، ڪنڌ کي هيئن پيو ورائي، هيئن پيو ورائي ۽ ويٺو آهي. پوء وري اٺ کي ڏسي انهن اها چنبي واري مشن ٺاهي. وري انگريز ٿورو اڳيان هليو، ڏسي مڱراڙ دولهه کي پيو تند ڇڪي هيئن ڪري هون ڪري، پوء اچي مڱراڙ دولهه اڏائي، اچي دولهه ٿو اڏائي. وري مڱڻهار کي ڏسي انگريزن اهو ايٽم بم ٺاهيو. ٿورو انگريز وري اڳيان هليو، ڏٺائين هڪڙي ڪوراڙي ويٺي آ، ڇڏ کڻي ان کي هين هين پئي ڇڏي. پوء ان پوڙهي کي ڏسي انگريزن وري ٿريشر ٺاهي. وري انگريز ٿورو اڳيان هليو، هڪڙي شاديء ڏني ماڻهو اچن پيا، گهوٽ اڳيان، ڪنوار پويان، آهستي آهستي ويا سڀن جي پويان. پوء وري انهن کي انگريز ڏسي گهوٽ ڪنوار کي اها يولر ڪونه هوندو جيڪي پٿر ڀنيندو آهي، پوء وري انگريزن اها يولر ٺاهيو. وري انگريز ٿورو اڳيان هليو، هڪڙو همراهه پيو چئي، ناس هن پاسي لڳل، هن پاسي ناس لڳل، نڪ ۾ هين هين ڪندو منهن کي پيو اچي. پوء وري انگريزن اها پوليس واري گاڏي ٺاهي، جنهن ۾ مٿي ڳاڙهي بتي لڳل آهي. منهنجي فني وڊيو ڏسڻ لاء يوٽيوب چينل کي سبسڪرائب ڪجو، فيس پيج کي لائيڪ ڪريو، فالو ڪريو، وڊيو شيئر ڪريو، توهان جي وڏي وڏي مهرباني ٿيندو.